مدرسة ولادة للنجوم. وهو كذلك زميلي عبد العزيز بعد هذه الكرة الخطيرة لعناصر وفاق سطيف في آخر 5 دقائق. خطيرة خطيرة، جول! أية تسديدة، أية كرة! عمورة يا له من كوتشينج بعد دخوله، لم تمر على لحظة دخوله سوى ثوان قليلة يسجل هدفا في غاية الروعة. لم يتمكن الحارس قندوز من صد الكرة الماضية. أي أداء وأي ثقة وأي كرة وأي كوتشينج أيضا من قبل المدرب. ها هي الكرة أمامكم، ترويض رائع شاهد حارس المرمى. أنت متوقع ومتمركز في مكانك، لعبها على مستوى القائم الثاني وسكنت الشباك. هدف في غاية الروعة وفي أول جولة، وسيكون من أجمل الأهداف التي سوف تصنف في الرابطة المحترفة لهذا الموسم. وقف ولم يتحرك زميلي عبد العزيز، هدف في غاية الروعة. أي لمسة وأي إبداع لعمورة، من لمسة واحدة سجل هدفا بهذه الطريقة. اللاعب الشاب لاحظوا استلام بشكل رائع، أخذ كل الوقت ثم سدد، كان يعرف الزاوية التي سيسدد منها، سدد هدفا رائعا من لوكسمبورغ بالدوري لوكسمبورغ من أجل غلق المنافذ الآن ومحاولة تحقيق الانتصار على الجهة اليسرى. وصلت للعوفي، مر بشكل سليم، الفرصة خطيرة للوفاق داخل المنطقة. دخل فقلب مجريات المباراة رأسا على عقب. الحديث عن عمورة الذي دخل والذي ابدع والذي احرز ثنائية. اي كوتشينج واي موهبة قادمة في سماء الكرة الجزائرية، اي موهبة استغلت وقتها ودخلت في وقت مثالي وسجلت الثنائية من هجمتين. الوفاق يؤكد قوته ويؤكد بأن عنصر الشباب ستكون له كلمة تحت قيادة العوفي. انتظروا هذا الاسم، انتظروا هذا اللاعب. عمورة يدخل ليحمل النسر الصيفي ليحلق عاليا في ملعب بلوغين بعمر حمادي، منتزعا النقاط الثلاث آخذا إياها إلى مدينة عين الفوارة. ثنائية عمورة ستبقى راسخة بالنسبة له في ذهنه وهو صغير، ويسجل في مرمى من؟ في مرمى الاتحاد. يعني سيذكره التاريخ كثيرا. هذا عمورة، هذا الصغير، هذا القصير، ذات يوم قلب الموازين على فريق اتحاد العاصمة. Qu'on recherche son souffle pour les dernières minutes. On joue, l'heure de jeu est dépassée de 5 minutes, 65e minute de jeu. Bon contrôle cette fois-ci de Kandoussi qui décale pour Amoura, et heureusement qu'il était là. Attention à ce ballon et peut-être le but. Oh le Joker, oh le Joker et l'ouverture du score signé Amoura. C'est extraordinaire. Le football est un sport exceptionnel. Ce joueur est exceptionnel. Amoura qui rentre et ça fait 1-0 pour l'entente de cette équipe. On avait dit que Nabil Fekir avait le choix et que ils avaient des jokers. Quel culot, quelle audace ce joueur. C'est un joueur qu'on découvre à peine cette saison. Il était méconnu et puis là... On va la revoir, vous allez la commenter cette action. Il fait un petit jonglage de la tête. Il garde sa lucidité, regardez, allez-y. Bon, elle est mal déviée par le gardien. Il se la passe, il fait une autopasse. Voilà, une autopasse de la tête. Et il arrive à... ouais, mais c'est un très mauvais renvoi du défenseur du Nord. Riyad. Oui, Fatah. Alors, Amoura, c'est l'enfant de Djidjel, c'est l'enfant de Taher. Ça, on le sait. Oui, non. Qui n'est pas très très loin de votre village. Non, mais c'est juste pour dire qu'il a quand même été dans une grande école qui est l'école de la sûreté nationale de Gigel, qui a été championne d'Algérie, qui a eu la Coupe d'Algérie. Donc c'est quand même, et il a fait les petites catégories en équipe nationale. Les U17, il a été parmi les U17. Oui, mais mon cher. أكثر واقعية من جانب أهلي برج بوعريرج، ولكن الواقعية غائبة لحد الآن. ما فيش وضعية التسديد، ربما هذا هو الهدف الثالث، ربما الثالث. يا سلام يا سلام يا عمورة، يا سلام على هذا الفتى.
هذا الفتى الذي ارعب دفاع فريق اهلي برج بوعريريج يوقع الهدف الثالث. أولو لو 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 يا عمورة، تسلط الأضواء على هذا اللاعب، لابد أن تسلط الأضواء على هذا اللاعب، على هذا الفتى المشاكس في كرة القدم. ينطلق وانطلق عمورة، راوى غاسم محمد سيدريك. أولو لو يا للروعة، روعة هدف ثاني بطريقة فنية رائعة من عمورة. شوف التصويبة أيضا والانطلاقة من عمورة، سريع جدا عمورة. أولو لو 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 فعل كل شيء. جمالية كرة القدم حاضرة، الفعالية حاضرة، وعمورة يقتل المقابلة قبل بداية الشوط الثاني، هكذا أقول. ولكن معذرة بالنسبة للجمهور الرياضي لأن كرة القدم لا تؤتمن. ننتظر الشوط الثاني، ربما سيكون رد فعل آخر من فريق أهلي برج بوعريريج. ولكن الانطلاقة شوف من لا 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 هذا البناء الهجومي من خلف وسط الميدان، ثم خطأ في المراقبة من دفاع فريق أهلي برج بوعريريج. عمورة في كل مرة يجد نفسه منفردا بالحارس سيدريك. والآن عمورة البديل قلت بحاجة إلى دم جديد، قلت بأنه بحاجة إلى دم جديد، قلت بأنه بحاجة إلى نفس جديد. As a boss, rank a jam of Germany topical radio. Opia sports mu namia. Ego. EST Fatinica. Oh, Kotoko Diana Muye. Oh, Kumasia Santi Kotoko 1. EST 1. Mamma mia. Now wafena ejano babe sobium. Radio opia sports mu namia. Ego. Ego. EST Fatinica.